هذا حوش السيارة. يعني هذه كلمة. ايوه، انا ذاك اللي هذه طبعا شقة تعتبر منفردة، يعني غرفتين، هذه غرفة وهذا حمام، وهذه الغرفة الثانية تعتبر، وهذه الشقة بس مغلقة من الحالة الثانية. هاي الدرج، هاي الدرج. هذه شقة. هذه كلها. هذه شقة مطافع. هذا حمام. ها؟ ما شغلة. هذا حمام، وهذه الصالة تعتبر. هذا المطبخ بس المطبخ. وهذه غرفة مع البرندة، هذه غرفة مع البرندة. هذه الحين الاستقبال. وهذه غرفة ثانية. كبار ما يصير. كبار. ايش صار؟ هذا المطبخ. هذا كان هذا المطبخ. كان راكب المطبخ. بعده. وهذه يعتبر سعر الخلوة، وهذا مغسل، وهذا الحمام الداخلي، وهذه غرفة، وهذه غرفة، هذه الغرفة الثالثة تعتبر، هذه غرفة ثالثة. وهذه الشقة الثانية، وهذه شقة ثانية. هذا طبعا المجلس، هذا المجلس. هذا المجلس. وهذه هي تبع المجلس. وهذا حمام المجلس، وهذا حمام المجلس، وهذه الغرفة الثانية بالنسبة للشقة الثانية. وسلامتك. ما هو منظم أو شنو؟ أيوة. أعد.